بلوچستان ءِ شہر تربت ءَ ایلیان کیچ ءِ بارڈر ءَ چہ اثرمند بوتگیں 2000 ءُ زمیاد گاڑی والاہاں تربت ماڈل اسکول ءِ گراؤنڈ ءَ عبدالوحید آسکانی، نوید نصیر بلوچ، داد جان رند ءُ حبیب الہی ءِ سروکی ءَ ماڈل اسکول ءِ گراؤنڈ ءَ مچی برجم دارگ بوت۔ اے مچی ءَ پاکستان نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون عبدالغفور کٹوار ءَ ہم تران کت ءُ لوٹانی پلہ مرزی کت۔ اشانی لوٹانی گوشدارگ ءِ واستہ بارڈر ٹریڈ یونین ءِ کارمستر حافظ ناصر الدین ءَ تعلیمی چوک ءَ وتی مرکز ءَ لوٹائینت انت ءُ لوٹ گوش داشت انت۔ گڈسرا بارڈر ٹریڈ یونین ءِ کارمستر حافظ ناصر الدین بارڈر ءَ چہ اثرمند بوتگیں مردماں گوشت۔ مئے بنیادی مقصد اش انت کہ تربت ءَ ہرچی کمیٹی کہ داشتگ انت، حافظ صاحب ءِ کرا مئے دو سمپل مطالبہ بوتگ انت، بھئی اے موجودہ کمیٹیاں ختم کن اور آئی تئی دیما اشانی اعلان کو ختم بوگ ءِ اور ہر یک علاقے ءِ توکا شش مردم، شش رکنی کمیٹی داری اور ہمے کمیٹی کسے کار کن ساری اور مخلوقات گوما ناانصافی بوتا۔ و مردمانی گوما گونا مردمانی کمنٹس تو بھی گپتگاں و مردمانی خدشات بوتگاں، آ بھی تو اشکتگاں۔ واجہ انشاءاللہ مئے کوشش اش انت کہ صاف شفافیں طریقہ ءَ بہ بی۔ اگاں مطلب دوبارہ پدا اے وڑیں مسئلہ چیزے بو، انشاءاللہ تعالی پدا شان خلاف ما در کائیں رو۔ واجہ مئے اے جو بیتا کرپشن ہے، من نہ گوشاں کرپشن کتا یا نہ کتا، بلے مین چیز اشیں، مین مول و مراد اشیں، مئے حافظ سربراہی آ، مئے انی گاڑی بڑائینگ بہ بنت۔ چہ انی 400 گاڑی داتا، منی حالاں اے تربت توکا یک واحد مثالے۔ مئے سر اقوام بالا چہ ہمیں اپیل ہے کہ مئے پوائنٹاں بہ بڑائینی، مئے گزرگاہاں بہ بڑائینی، مئے گاڑی اودا بگوزاں، مردم روزگار بکناں، آنی روزگار ذریعہ معاش کمو زیادہ بہ بی، آیانی پریشانی کمو حل بہ باں۔ من تعلق چہ پدراک ءَ ایں، منی نام شہجان بیزنجو ایں، من علی چکاں پدراک ءَ۔ اور ما اتکگاں ادا یونین ءَ گا، او منی علاقہ ءَ تقریباً گاڑی تقریباً 100 باں۔ او ہمائی کہ یونین بنتا، منی یک گاڑی، یک علاقہ، یک بوشی کہ منی روگا ایں، یک علاقہ منی گاڑی نہ روگا ایں۔ اور دومی گپ، ما وا ہر چیزا علاقہ توکا ہر چیزا ڈال چاراں، یا تو وزیرانی نیمگا بکنے، یا تو ای نیمگا بکنے، ہر چیزا ما ڈال چاراں۔ لہذا ما اتکگاں، اگر یونین ہستیں، چیزی ہستیں، لہذا مئے گاڑیاں نا بایدیں ہما کہ ہر کسی حق ایں، غریبانی حق ایں، ہما غریبانی حق ءِ سرا ای گاڑیاں مئے راہ بدا۔ مرچیگیں نشست و جلسہ کامیاب بوتا، آل کیچ و اے نوکیں یونین کمیٹی جو ممبر بوتگاں، ہرچی بوتگاں، درا پروشگ بوتگاں، باقاعدہ دوبارہ ایجاد کنگ باں و انشاءاللہ مارا حافظ صاحبہ اے تسلی داتا کہ اے یونین جو کمیٹیاں درا پروشتگاں، اے دوبارہ نوک سر باں۔ اگاں اے سسٹم نہ بو، ما پدا جد و جہد کناں۔ اگاں اے وڑ مئے غریبیں عوام مارا نہ رسے اور ٹوکن نہ رسے، ٹوکن فروشی بو، کرپشن بو، اے مارا نامنظور ایں۔ نوں انشاءاللہ امید کناں حافظ صاحبہ سے اے چیز نوں دوبارہ نہ بی۔ مئے ڈیمانڈ ہمیں بوتا کہ اے علاقہ ءِ کہ ہما ممبر کہ ہستاں یونین ءِ، اے بایدیں صاف شفافیں طریقہ یا کار بکناں اور مئے ڈیمانڈ حافظ صاحب قبول کتگاں۔ ما امید کنیں کہ علاقہ ءِ درستیں ڈیزل بردار گاڑی والانا آنی حق دیگ بی اور آنی حق تلفی کنگ نہ بی۔ مستریں مسئلہ ایش کہ مئے ساری ءَ کہ ما ہمیں گپ جا، مئے کرا تقریباً 200 ٹوکن تربت ءِ، 200 مردم مارا راہ دیگی ہیں، لسٹنگ کنگی ہیں، ٹھیک ہے نا؟ لیکن پدا اے چیزا کائیں کہ چدرینا پیسر کہ مارا کسے آ ذمہ داری ہے کہ دیگ بوتا گاڑیانی رجسٹریشن کنگے، ٹھیک ہے نا؟ آ گاڑی رجسٹرڈ کنائینگ اور رجسٹریشن کنگا چہ بعد مئے کوشش ہمیں بوتا کہ ما آ پورا ٹوٹل آہاں فلٹر بکنیں۔ ہما گاڑی کہ رجسٹرڈ بوتگاں، ساریا بوتگاں، ٹھیک ہے، پرچہ سالے بھی نظام ساریا چلگا بوتا چہ نوانوا۔ ظاہری گپے آہان کرا ہمیں ہم فارم جمع بوتگاں، پدا اے فارم مئے کرا ہم آتکگاں، پدا گاڑی باقاعدہ ما سبزی منڈیا تربتا کستے رجسٹرڈ کنگ بوتگاں، ٹھیک ہے نا؟ دو روچ تربت والایاں دیگ بوتا، تو آ دوئیں فارم آنی جمع کنگا چہ پد مئے کوشش بوتا ما ہمے ویریفیکیشن ہما ٹیم کہ نندارینتا کہ آئی ویریفائی کتا اور باقاعدہ پدا کستے فلٹر کنگے کوشش تا اور یک حدیہ تک ما کامیاب بوتگیں۔ نوں آتکا 200 مردما بارڈر روگی، تربت گاڑی آتکا ٹوٹل 2000۔ مئے سیمی نوبتیں، سرپد بے نا، سیمی نوبتا کستیں ما زاری گپیں اے 2000یں گاڑیاں گوازینت کت نہ کنیں۔ پرچا ہر نوبتا 200 گاڑی رو، 200 گاڑیانی تہا ہم بری بری مسٹیک ہم کہتے ہیں، یکے شناختی کارڈ نمبر، یکے فلان، یکے نام سرا مسئلہ، یکے ہما کمپوز کنگ بھی ہما دورانا غلطی، بلے پدا ہم آ متعلقیں ادارہ کا بارڈرا چارگائیں۔ سر، ما ایشی پچا مسجد توکا نشتگاں، ما یک حدیا تک کوشش آئیں کہ ایشی انکوائری مکمل تو ما مردماں ہمے گپ جتا کہ اگر شمے کرا پروف ہا، ثبوت ہا، ای مردماں بہا کتا، پچا یکے الزام جنگ بے بنیادیں، من گھڑتیں الزام، ای وہ شریں چیزیں نہیں۔ بلے اگر شمے کرا ثبوت ہا کہ بارڈر ٹریڈ یونین ہے، یک مردمیا چشیں غیر اخلاقی، غیر ذمہ دارانہ کاری کتا، منی حافظ ناصرالدین آئی خلافا ایف I R کناں۔ ما ایکشن زوراں کہ ما بارڈر ٹریڈ ءَ لیڈ کنگ آیاں، بلے بے بنیادیں الزام، من گھڑتیں الزام مجنیت۔ و تنگا اے منی دیما کستیں چشیں ثبوت نیاتکا، دو سے بازارانی آیگا ایں، بلے آ بازارانی چشیں کہ آ وتی مائی کہ لسٹنگ کنیں، لسٹنگ ءَ چہ بعد آ پیک اپ گاڑی یا ٹانگو گاڑی آ کہ پورا کت نکا، آ وتی ٹوکنا دیما داں۔ آئی ملک، آ نو چہ مئے ملکیتا، چہ آ واجکارانی ملکیت، درینن ملکیتا ختم بھی، ہما مردم مالکیں گاڑی والا۔ گاڑی والا چونکہ پیک اپ یا ٹانگو گاڑی ہے، آزانی ما، اگر ای روچی منا نقصان بوگا، آ دیما دیگہ مستریں گاڑی ہے، زمبادی ہے داں، 2000 ہے داں، تو ادا بارڈر ٹریڈ یونین ہے کستے قصور نہیں۔ گوشگ بوت، اگاں ٹوکن بہا کنگ بوتنت، مئے گریبانی حق جنگ بوت، ترندی زہرشانی درشان کنگ بیت۔ سرپراز شاہ، تربت۔